السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد في قناة سلاتي ايمن مات بورتوس. قبل كل شيء اعمل ابوني للشان باش كي نعمل فيديو جديد تفيق به. عندكم عرض تقرا وحدك. شنو معناتها العرض تقرا وحدك؟ مثال انت تقرا باكيكو، تقرا باك سيونس وضعيف في المات، معناتها ضعيف برشا ولا متوسط، المهم وتحب تقرا وحدك تنجم تكونتاكتيني كما ترى نمرويا 27 677 722 ونتفاهم ونقريك وحدك وان شاء الله ربي ينجحك. نبداو في الاصلاح، بل كل شيء نقراو لنعصي مع بعض كما تروا معايا. لوغاريتم واكزاتيس على اللوغاريتم وفيه الكتير جرافيك. On a représenté ce contre la courbe C dans un repère orthonormé du plan de la fonction f définie sur moins 1 plus l'infini par f de x égale 7 ln x plus 1 sur 2 plus 4 moins 2x. Donnez graphiquement le nombre de solutions dans moins 1 plus l'infini de l'équation f de x égale à 2. B. Allez donner graphiquement le nombre de solutions de l'équation f de x égale 2. F de x égale 2. B. G little f, l'axe des ordonnées ou l'axe des images. Maintenant les images dans le cas de l'axe f. N h de f de x égale 2. A égale 2. F de x égale 2. Point f. B. Maintenant f de chenille égale 2. Le nombre de solutions. Narf, le nombre de solutions de f de x égale 2. Par exemple, on a dit f l'image de 1. Maintenant f de 1. G 1 avec f de 1 égale 2. L'image de 2 avec tatla l'image de 2 2 virgule quelque chose. Bon, hashtub le nombre de solutions de l'équation f de x égale 2. Ben chouf chni tamel g le 2 le l'axe des ordonnées f de x égale 2 autour de droite. Bon, kima tlahzou nous avons deux points d'intersection. Donc, le nombre des solutions de l'équation f de x égale 2 huma 12. F de x égale 2 avec l'oula ou avec l'oula. Alors, nous avons deux solutions. Qu'est-ce que j'ai au bout de la rédaction? Le nombre de solutions de l'équation f de x égale à 2 est le nombre de points d'intersection de la droite delta d'équation y égale à 2 et la courbe de f. La droite delta coupe la courbe en deux points. Donc, madame coupe la courbe en deux points. Donc, l'équation f de x égale à 2 admet exactement deux solutions dans l'intervalle moins 1 plus l'infini. Maintenant, tout simplement, le nombre de solutions de l'équation f de x égale à 2 est égal au nombre de points d'intersection. Ah, deux points. Donc, réduction qui m'a dit comme tau, aïe, je vais vous comme là. Maintenant, la réduction qui m'a traumatisé. Le nombre de solutions de l'équation f de x égale à 2 est le nombre de points d'intersection de la courbe et la droite delta d'équation y égale à 2. Delta coupe la courbe en deux points, alors l'équation f de x égale à 2 admet deux solutions dans l'intervalle moins 1 plus l'infini. Voilà, quand on a limité le nombre de solutions de f de x égale à égal à 1, même raisonnement. 1, kif kif, 2 solutions. Ben, question 2, vérifiez que f de 4,7 inférieur strictement à f de 1, inférieur strictement à f de 4,6. L'année canard des calculatrices, il y a déjà vérifié, vérification. Tu vas calculer, je teste le f de 4,7, pour le calcul, tu vas remplacer le x avec f de x, 7, ln x plus 1 sur 2 plus 4 moins 2x. تعود الx 4,7 تحسب على روحك، تعود الx من بعد بال1 f دو 1 تحسب على روحك، f دو 4,6 كيف كيف تعود الx بال 4,6 وتحسب على روحك، كان عندك كازيو تحسبهم وما
بعد تفيريفي اكيد باش تلقى اف دو 4.7 انفر ستريكتومون اف دو 1 اف دو انفر ستريكتومون اف دو 4.6 هاني باش نحسبهم باش نعطيكم قداه. بون كيما تراو معايا اف دو 4.7 ايجال 1.931 اف دو 1 عملت لكم اف دو 1 اهو جو في رومبلاسي باش نمشي نعوض الاكس بال1 هيك اكس 1 2 فوا 1 1 بلس 1 2 دونك 7 ln دو 2 سور 2 بلس 4 2 فوا 1 2 2 سور 2 1 ln دو 1 0 0 فوا 7 0 بلس 2 2 دونك اف دو 1 ايجال 2 اف دو 4.6 بالكالكولاتير تلقاو 2.007. بي ايش ني نلاحظوا لهنا تلاحظ انه اف دو 4.7 inférieur strictement f de 1 inférieur puisque f de 1 égale à 2 inférieur strictement à f de 4.6. B troisièmement petit a montrer que pour tout réel x dans moins 1 plus l'infini f prime de x égale 5 moins 2x sur x plus 1. Dresser le tableau de variation de f. Déterminer alors la valeur du maximum de la fonction f. Alors maintenant je vais calculer la dérivée de la fonction f, puis je vais dresser le tableau de variation, et enfin je vais déterminer la valeur du maximum de la fonction f. Et on y va la dérivée, on le tableau de variation. On va le maximum. On va la dérivée, on va voir comment on va la calculer. Bon. Troisièmement petit a, montrer que f' égale 5 moins 2x sur x plus 1. Tout d'abord, on dit que f est dérivable, de préférence pour f est dérivable sur l'intervalle moins 1 plus l'infini. F' de x et on a F' de x égale la dérivée de f, les 7 ln de x plus 1 sur 2 plus 4 moins 2. Tout d'abord, juste je n'en mets comme tête qui rappel, ln de u avec une fonction dérivable strictement positive sur un intervalle déterminé. Bon, la dérivée de ln de u, c'est u prime, la dérivée de u sur u. Voilà. Et bien, je t'abocke à l'aide. باش نطبقوها على هذه الـ u هيك هي x plus 1 sur 2. واضح؟ b إيجال 7 كونستانت ما تقلقش 7 فوا هاي باش نعمل الديريفي متاع هذي قلت لهنا من الآخر 7 تبداش عندك كونستانت مثل 8 7 تسميها انا a constante a constante tabqa a fois u prime sur u a hikel a hi 7 ln wa hikel u 7 fois bon u prime donc x plus 1 sur 2 prime divisé par x plus 1 sur 2 aik a fois u prime sur u wada la dérivée de 4 0 la dérivée de 2x c'est 2 donc moins 2 cadre dérivée d'une constante 0 celle je n'arrive jamais comme ou dérivée d'une constante fois x hier a avec dérivée de moins 2x et moins 2 b égale c'est bon dérivée de x plus 1 sur 2 hier 1 demi
Allège un demi cratère X à échauffe au vent du brouillon, X plus 1 sur 2. Là, je me tape X sur 2 plus 1 sur 2. Là, je me tape 1 sur 2 fois X plus 1 sur 2. انا حاجتي بالدريفي دو x plus 1 sur 2 معناتها حاجتي بالدريفي متاع هذا دريفي دين كونستانت 0 و دريفي دو ان دومي x هيك دو x هي a باش تقعد لي ان دومي دونك الدريفي متاع هذه ان دومي فوا x plus 1 sur 2 فوا لانفيرس فوا 2 سير x plus 1 وما ننساو شكل 7 هاي ان دومي هذه الكل ديريفي دو اكس بلس 1 سير 2 بريم هي ان دومي سير هذا دونك هذا نضرب في الانفيرس نتاعو تولي فوا 2 سير اكس بلس 1 موان 2 ايكال بون 2 هوني باش تتنحى باش يقعد لي 7 سير اكس بلس 1 موان 2 واحد المقامات 7 سور x بلس 1 2 هذه نجم تكتب 2 على 1 نضرب الفوق اللوط فوا x بلس 1 ما تنساوش الأقويس 2 فوا x بلس 1 انت بارنتيز إيقال 7 عندهم ميم او ميم دينوميناتور عندهم نفس المقام دونك نحطهم نفس البسط موان سيني موان ما تنساش بون 2 فوا x 2x وعندي سيني موان دونك موان 2x 2 فوا 1 2 وعندي سيني موان ما تنساوش موان دونك موان 2 سير x بلس 1 انسي f بريم دو x ايغال 7 موان 2 5 موان 2x سير x بلس 1 وهكا بينا انه الاف بريم 5 2x سور x بلس 1 واضح بعد قالي دريسي لو تابلو دو فارياسيون دو اف بون on peut remarquer que f prime est une fonction rationnelle. Pour étudier ou bien pour dresser le tableau de variation de f, il faut tout d'abord déterminer le signe de f prime. Il faut savoir le signe de f'. Pour déterminer le signe de f', déjà, remarquons que f' est une fonction rationnelle. 5 moins 2x sur x plus 1. Nous avons fait 1 plus l'infini. Pour tout x ou quel que soit x, f' est 5 moins 2x sur x plus 1, quel que soit x, appartient à 1 plus l'infini. Mais, fait 1 plus l'infini. كي تاخو اي اكس في الان بلس الانفيني اكس بلس 1 ديما بوزيتيف معناتها اكس بلس 1 ديما موجب ما عنديش معاها مشكل دونك 5 موان 2 اكس مره بوزيتيف مره نيجاتيف بون تشوف الاف بريم وقتاش تولي 0 اف بريم دو اكس ايكال 0 سي سولمون سي 5 موان 2 اكس ايكال 0 5 égale 2x. X égale 5 sur 2. معناتها يكفي نعرف السيني دو 5 موان 2x. خاطر هذا ديما بوزيتيف. باش تعرف السيني دو 5 موان 2x تشوف وقتاش تولي 0. ديجا f بريم تولي 0 وقت 5 موان 2x تولي 0. هذا ديما بوزيتيف. 5 موان 2x مرة بوزيتيف مرة نيجاتيف. كيفاش نعرف السين نتاعها نشوف 5 موان 2 اكس وقتاش تصلي لي تصلي لي في 5 سور 2 هذا 5 سور 2 بون لهنا موان 2 ديما من الاول عكس اللاصق في الاكس معناتها عكس الكوفيسيون دو اكس موان 2 دونك هنا بوزيتيف وهنا نيجاتيف باهي دونك هنا كرواسونت وهوني دي كرواسونت ب
هنا ال1 ما هيش ديفيني دونك باش تعمل ليميت في ال1 وباش تعمل ليميت في البلس لانفيني ليميت لوسك اكس تون فير 1 1 بلس بالطبيعة علاش 1 بلس خاطر على ليميت 1 plus de f de x égale bon le f m'tana l'achda c'est ln de x plus 1 sur 2 ديزولي نكتب في الانترفال موان زان بلس لانفيني على ذلك خاطر اف دو 1 بكري ايكال دو ليميت بون سيت ln دو اكس بلس 1 سور 2 بلس 4 موان 2 اكس بون ايكال لهنا الليميت هذه لورسك اكس تون فير موان 1 بلس ب موان 1 بلس 1 موان 1 بلس بلس 1 سور 2 موان 1 بلس بلس 1 سور 2 هذا في الموان 1 بلس بلس 1 يمشي للزيرو بلس انا هو اللي يمشي للزيرو بلس اللي باش ندورو بالازرق هذا الكل كيعوض بالموانزان بلوس هذا يمشي لزيرو بلوس معناتها هذا ولا زيرو بلوس والالان في زيرو بلوس ليميت لوسك اكس تنفير زيرو بلوس دو الان دو اكس ايجال موان لانفيني واضح هذه قاعدة شو كيعوضنا بالموانزان بلوس الاكس بلوس 1 سور 2 في الموانزان بلوس بلوس 1 سور 2 هذا تون يمشي هو يمشي لزيرو بلس والالان في زيرو بلس موان لانفيني دونك هذا الكل موان لانفيني دونك الريزلت تاعنا هي موان لانفيني دونك هوني نحط موان لانفيني هنا باش تحسب ليماج دو 5 سور 2 اف دو 5 سور 2 هنا ليميت في البلس لانفيني بون ليميت في البلس لانفيني كيف كيف يلزم نحسبو بون اتون بون هنا حسبت اف دو 5 سور 2 عوضت الاكس ب 5 سور 2 باش تلقى 7 ln دو 7 سور 4 موان 1 7 سور 4 هي 1.75 دونك 7 ln دو 1.75 موان 1 هنا راهو جست رومارك ان هذه عملتها لكم بار كالكول الموان زان مي اون بو اكسبلواتي لو جراف بون نمشي لبليس لانفيني نشوف الجراف فونكسيون في بليس لانفيني وين تمشي اون بو اكسبلواتي لو جراف هايك في بليس لانفيني تهبط اللوت دونك هاو وقت الاكس تمشي لبليس لانفيني وقت الاكس تمشي لبليس لانفيني F تمشي للموان لانفيني دونك ليميت في البلس لانفيني سي موان لانفيني هذه بكرة عملتها بار كالكول مي تنجم تكتب اون اكسبلواتون الجراف وتجاوب ليميت اون موان زان هايك اون موان زان كان تلاحظ هاوك الكورب جيستان ناقص اما يمشي ويقرب موان زان ليميت او موان زان بليس دونك راهو كيعبط اللوت كنكمل نطول فيه افيك انوتر كولور بالاكحل اسيمبتوت كيما تلاحظوا في الموان زان بليس او في الموان زان بليس موان لانفيني كيعبط الموان لانفيني وفي البليس لانفيني هاوك كورب هابط الموان لانفيني على هذاك حطيت موان لانفيني به فهمتوا علاش حطيت هوني موان لانفيني خاطر كنت لاحظوا بكري الكوربه مش عاود نرسم لهنا بكري في الموان زان
الكورب عامل هكا هكا، الكورب بتاعنا نتذكر عامل هكا. الموانزان هابط مع هابط الموانزان في يعني ديجا x يقال موانزان اسمبتود فرتيكال. على ذلك قول نكس اون اكسبلواتون الجراف ولا تكتب دابرين اون لكتير جرافيك ليميت اون موانزان بلس ا دروات يقال موان لانفيني. في البيس لانفيني هابط البيس لانفيني، في البيس لانفيني سامحوني اهو الروبر بتاعنا، في البيس لانفيني هابط الموان لانفيني، هابط الموان لانفيني. على ذلك حطيت موان لانفيني. به نرجع نقراو السؤال الاخر. Déterminer la valeur du maximum de la fonction f. La valeur maximum de la fonction f à ok, ou f de 5 sur 2. Donc f de 5 sur 2, ou li yahna hsebneh bekri lehne. La valeur maximum. De f et f de 5 sur 2 اللي هو 7 ln de 1,75 moins 1. واضح. ان شاء الله تكون عجبتكم الكوريكسيون. بالنسبة للبارتيكات حاولوا فيها مثال، وان شاء الله كان نلقى تفاعل نكمل نصلح لكم الكيستيون 4 A, B, C. بون كوراج، ان شاء الله ربي ينجحكم. الى اللقاء.